جو جنرل سيڪريٽري ۽ قومي عوامي تحريڪ جو مرڪزي ليگل ايڊوائيزر سائين قلندر بخش منور علي جتوئي کي دعوت ڏيندس خطاب ۽ توهان جي ڀرپور نعرن ۾ سنڌ کپائيندي ڪينال سمورا ڪينال سمورا. لک لعنت تو تي سنڌ سڪائيندي زرداري توسان زرداري توسان جهيڙو ٿيندو جهيڙو ٿيندو. هر بار مون آهيان هر بار مون آهيان هر بار زنده ٿيندس هر بار مون آهيان هر بار زنده ٿيندس. مان تاريخ جي ورقن تان هن صفحه هستي تان مٽجي جي وڃان ۽ ڪٽجي جي وڃان، اخبارون ۽ رسالا اعلان ڪري ڇڏين، منهنجو نام ۽ نشان مٽائي ڇڏين، پر جڏهن يزيد ڄائي ته مان حسينيت ٿيندس، ته مان حسينيت ٿيندس. سنڌي ڳوٺن جا رهواسيو! اسان جو پيارو دوست متحرڪ ڪردار سائين عجيب الله قمبراڻي صاحب، اسان جو چاچو رئيس نياز حسين چانڊيو صاحب، سائين شوڪت صاحب ۽ ٻيا هتي سنڌي ٻوٽن جي موريء تي بيٺل. باشعور، باضمير، دوستو، ساٿيو، جيئي سنڌ، جيئي توهان ۽ اسان جو سنڌو درياء. دوستو ۽ ساٿيو، دوستو ۽ ساٿيو، هي جيڪو درياء آهي، هي اسان جو دادلو درياء آهي. درياء جي ڪري هي اسان جو زندگيء جو سرشتو هلي ٿو. درياء جو پاڻي آهي ته پوء اسان جون هي جيڪي ساريالو فصل آهي، هي جيڪي ساريون آهن، اهي به آباد ٿين ٿيون. هي جيڪا ڪڻڪ جو فصل آهي اهو به تڏهن آباد ٿئي ٿو ۽ هي جيڪي اسان جا ٻيلا آهن، هي جيڪي وڻ آهن، هي جيڪو اسان جو جر آهي تڏهن سنڌو درياء جي ڪري آهي. ياد رکو جيڪڏهن درياء تي. هي جيڪي ڇھ ڪئنال آهن اهي ڌاڙيل ڪئنال آهن، جيڪڏهن اهي ڌاڙيل ڪئنال ٺهيا ته پوء توهان جون ساريون ڪونه ٿينديون، ته پوء توهان جون ڪڻڪون ڪونه ٿينديون، ته پوء هي توهان جا وڻ ٽڻ ڪونه ٿيندا، هي توهان جو جيڪو گذر جو وسيلو آهي، هي توهان جون مينهون. مالوند ماڻهو آهيو، هي توهان جون مينهون، هي توهان جون ٻڪريون، هي توهان جون رڍون ۽ هي توهان جا جانور، اهي پاڻيء جي ڍڪ لاء تڙپي تڙپي مري ويندا. اهي ڪي حوال پروگرام ناهي، اهو تاريخ جو سچ اٿئو سنڌي ٻوٽن جا رهواسيو. ان جي ڪري. جيڪڏهن اسان پنهنجي ان دادلي درياء لاء جدوجهد نه ڪئي، وڙهياسين نه ته پوء تاريخ ۾ اسان معياري ليکيا وينداسين. بخاري چيو آهي، زبردست ڳالهه ڪئي آهي استاد بخاري چئي ٿو، ڪا سٽ گونگي، ڪا سٽ ٻوڙي. ڪا سٽ گونگي، ڪا سٽ ٻوڙي، ڪا سٽ ڪنهن لئه ڏاڍي ڪوڙي، جيڪو سنڌ لئه گونگو ٻوڙو، تنهن کي ڪوٺيو گهوڙي گهوڙي. ان جي ڪري جيڪو ماڻهو ڪن لاٽار ڪري ٿو، اهو سمجهي ٿو ته هي مسئلو چاچي نياز چانڊيي جو آهي، هي مسئلو سائين عجيب لاء قمبراڻي جو آهي، شوڪت جو آهي ۽ هي جيڪي. سوين ماڻهو جيڪي بيٺا آهن انهن جو آهي ته انهن جي ڀل آهي. هي مسئلو انهن جو به آهي جيڪي هزارن جي تعداد ۾ لکن جي تعداد ۾ ستا پيا آهن ۽ انهن کي خبر به ڪونهي ڪا انهن کي احساس به ڪونهي ٿو ڪونهي ڪو ته واقعي اسان جو درياء چورائجي پيو اسان جي درياء تي ڌاڙو لڳي پيو. دوستو ۽ ساٿيو! جدوجهد ڪرڻي پوندي. هي جيڪو زرداري ٽولو آهي، هي زرداري ٽولي هاڻي واڳون وارا ڳوڙها ڳاڙين ٿو، چئي ٿو هي جيڪا توهان جي جدوجهد آهي، هي جيڪا وڪيلن جي جدوجهد آهي، هي جيڪا هارين جي، هي جيڪا شاگردن جي ۽ توهان جي روپ ۾ جيڪي سنڌ جا هزارين ڳوٺ آهن، اتان هن قسم جي جيڪا چڻگ ٻري آهي. ان جي نتيجي ۾ ان پريشر جي نتيجي ۾ زرداري چيو آهي ته ڀا اسان ڪينالن جي خلاف آهيون پر اهي ڪوڙا واعدا آهن اسان انهن ڪوڙن واعدن کي تيستائين قبول نه ڪنداسون جيستائين توهان سنڌ اسيمبلي مان ٺهراء پاس ڪيو جيستائين توهان جا قومي اسيمبلي ۾ هي جيڪا وفاقي حڪومت آهي اهي توهان جي ڪري آهي توهان جي بلبوتي تي آهي توهان جيڪڏهن اڄ به وفاقي حڪومت مان هٿ ڪڍندؤ ته هي پاڪستان جي گورنمينٽ هيٺ اچي ٽهه ڪندي هلي ڪونه ٿي سگهي ان جي ڪري اها مڪاري ڇڏيو اها بي حيائي ڇڏيو سنڌي ماڻهو ٿڌا آهن.